ناچیز سئیں اشرف دے طرفوں السلام علیکم تمام دوستاں۔ سٹ بیج وفا دا، ݙے پاݨی، رڑھ پیار خلوص دی ڄم آوے۔ تھیوے لکھ احسان اوں مالک دا، نہ نیڑے فصل دے غم آوے۔ شالا خیر خوشی نال پل پووے، نہ دل کوں درد الم آوے۔ واہ۔ ہووے ایجھا پودا سئیں اشرف، جیڑھا مرݨ دے بعد وی کم آوے۔ بھائی واہ، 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 واہ۔ ایں کل کوں سئیں کل کل نہ کر، کل تھیسی کل، کل بھل ویسی۔ واہ۔ ایویں کل کل وچ نہ ٹال میکوں، آیا کل تاں کل وی رل ویسی۔ اے حسن تیݙا ہے اڄ توݨی، تھیا کل تاں تھی بے مل ویسی۔ لوگ اشرف دانشور آہدن، کل کل وچ پاڳل بھل ویسی۔ واہ، واہ۔ ٹھیک ہے، والسلام۔ واہ، واہ۔ سئیں تشریف گھن آسن خالد روشن، انہاں دے بعد شکیل عادل۔